عمر جو وڌڻ به کل تي اثرانداز ٿئي ٿو ۽ اهو هڪ قدرتي عمل آهي. وچولي عمر ۾ منهن تي گهنج ٿيڻ شروع ٿي ويندا آهن. جيئن اسان جي عمر وڌندي آهي کل جي ٿولهه گهٽجي ويندي آهي ۽ ان جي لچڪ پڻ ختم ٿيڻ شروع ٿيندي آهي جنهن جي ڪري گهنج ٿي پوندا آهن. پر اهو جوانيء ۾ به ممڪن آهي ۽ اهو توهان جي ڪجهه عام عادتن جي ڪري ٿئي ٿو. انهن عادتن کي ڪنٽرول ڪرڻ سان توهان وقت کان اڳ گهنج ظاهر ٿيڻ کان بچي سگهو ٿا. سج کان پاڻ کي بچائڻ جي ڪوشش نه ڪرڻ، سج جي الٽرا وائليٽ شعاعن جي ڪري کل کي نقصان پهچندو آهي. کل کي سج جي روشنيء کان بچائڻ جي ڪوشش نه ڪرڻ سان جوانيء ۾ گهنج ۽ ڪينسر جو خطرو به وڌي وڃي ٿو. ماهرن موجب سج جي روشنيء ۾ گهمڻ وقت ٽوپيء جو استعمال ڪريو، جڏهن ته سن اسڪرين جو به استعمال ڪارائتو آهي. سگريٽ واپرائڻ توهان جي چمڙيء لاء تباهي آهي ۽ نتيجي ۾ ننڍي عمر ۾ ئي منهن تي گهنج ٿي پوندا آهن. خاص ڪري وات جي چوڌاري گهنج ظاهر ٿي پون ٿا، تنهنڪري سنگريٽ کان پاسو ڪرڻ هڪ سولو حل آهي. عام چهري جي اشارن جهڙوڪ مرڪڻ سان وات ۽ اکين جي چوڌاري گهنج ظاهر ٿيندا آهن، اهي نراڙ ۽ منهن جي ٻين حصن تي به ٿين ٿا. ننڊ جي کوٽ ماڻهن کي وقت کان اڳ پوڙهو ڪري ٿي. هڪ مطالعي ۾ دريافت ٿيو آهي ته ننڊ جي گهٽتائي ۽ گهنجن جو سڌيء ريت واسطو آهي. هڪ ٻئي مطالعي مان خبر پئي ٿي ته صرف هڪ رات جو اوجاڳو اوهان جي چهري تي گهنج آڻي سگهي ٿو. سمهڻ جي عادت به چهري تي گهنج پوڻ جو سبب بڻجي سگهي ٿي. پاسا مٽائڻ، ابتو سمهڻ يا درست حالت ۾ نه سمهڻ سان گهنج پئجي سگهن ٿا. ان جو هڪ سولو حل اهو آهي ته پٺي سڌي ڪري آرامده جاء تي سمهڻ گهرجي. اهڙيون عادتون جيئن خراب غذا ۽ گهڻو وقت ويهڻ اوهان کي پوڙهو ڪري سگهي ٿو. ان لاء صحتمند غذا جي چونڊ ڪريو ۽ ورزش ڪريو. جنهن سان ٿولهه گهٽائي به سگهجي ٿي ۽ شگر ۽ ٻين مرضن کان به بچي سگهجي ٿو. ورزش نه ڪرڻ سان کل کي آڪسيجن جي فراهمي متاثر ٿيندي آهي ۽ نون سيلز جي پيداوار سست ٿي ويندي آهي. جڏهن ته ڪوليجن نالي هڪ اهم هارمون گهنجن کي ممڪن بڻائي ٿو. کل جو خيال نه رکڻ سان اسان پوڙها ٿي وينداسين ۽ کل خشڪ ۽ حساس ٿي ويندي. جيڪڏهن وقت کان اڳ پوڙها ٿيڻ کان بچڻ چاهيو ٿا ته اهي عادتون ختم ڪريو.